چی اڑے؟ شمارا جنا حال داتا من ملکا رہ گیا؟ درائے دا چی بروتا؟ من نبرا کسی سامان مامنا۔ نورے پولکا تو ہمدا ہمدا شتے ملکا مگو براتے سے دو ٹینک شربت را دے، تو منا حال دا۔ ارے موتی پتے جندا پورے نا روپا کارا انی تی دے میں۔ اڑے اوشت کڑائی گوشت ککڑ گونیا کشکائی مارا نچار گئے، میں کسانے چکن بچاوتی بلائے پتا چیئے کار گئے۔ موت دلے مریض دیتی پت منی وابا ایتا۔ مچارا دو کارٹون مرگی گو سادیا، اشتے جبن نادیا، اشی درسا کراچی تی گنا را دیا، منی وت وزن 30 کلو۔ ارے گل پیروا 50 کلو دے گے، 10 کلو دستا۔ دبئی جہاز 10 کلو دنتے اشتکائی بارتے۔ بچا، تئی خاطر وتا برباد کنا، تئی یک ٹینک شربت ما براں۔ خطرناکی پیشی بنے، شی رنگے درستیں مشکاں وراں۔ بچا حال مدا تئی پت نہ برات دوئے زنڈ سرا۔ ارے کیا بات ہے، کیا ہو رہا ہے؟ پریشان اڑے باہوبلی کا نماسا کہ ٹائیگر شرپ والا لات ماروں گا، چچم چگی چمبی لگے گا۔ اڑے گڑبڑ ہو گیا یار۔ ہاں؟ ہاں؟ اڑے ادھر آ۔ ابے سن۔ سنا۔ آتی کیا کنڈالا، بلوچی لیوا لگا تھا میں نے چنڈالا، تیرے بھائی نے بولا دو چائے گرم، ایک پانی ٹنڈالا، تیرے باپ کو میں نے سب کچھ بول ڈالا۔ کیا؟ تو نے ابا کو کیوں بتایا؟ وہ غلطی۔ ابھی 500 کلو کا سامان بھیجے گا وہ۔ کیا یار؟ اللہ ما پیدا کرو۔ اڑے وہ سنی ٹن ٹن ٹنا ٹن ٹن لگاؤ۔ چکرے جہازے؟ مزنیں جہازے، دبئی ءِ گیں۔ اڑے دبئی ءِ چک، من ترا جستے جہاز چہ ٹیم ءَ چست بیت؟ تو گوشے جہاز منی پیرک ءِ کدہ لنگے منڈے ویل چیئر ءِ سرے نورے ابدالے نست و نابود۔ سکی داد روگ ءَ ملک ءَ مرچی، تو یک کارے بکن۔ برو منی گاڑی ءَ اسٹارٹ کن، موٹر سائیکل ءَ گرم کن، سائیکل ءَ بزیر۔ پادانی برو رامز ءَ۔ اودا بچا لہتے ایکسپائر شربت مربت ایراں۔ چار شربت بزی، درزنے صابن، شش چاکلیٹ ہورا دینارے۔ یا منی کرا دو استری بزی، اگا گوشی پت نیت تب گو سک بیمارے۔ چار جوڑی چپل، دو بندی براتے واسطہ، شش حلوہ فریش بلی کنتے ایئرپورٹ ءَ دستا۔ لیزگا بجا سکی دادا دائینے۔ آسے دل ءِ پچواڑے میں روکے، دل مراد نہ گوشے کاری کارٹون نے برا ڈوکے۔ بروتی چو پیپسی کا جوشیاں، وتی جنے دوری گوشیاں، پشتا چی بچار، ششتگے گنوک شما جلدی کنے، ٹیم نیست، کاؤنٹر مونٹر بند بے۔ اڑے کور بی بی ترا نگو رامز گڑی مزی، ٹیم میم کانٹا مانٹا کب تک یار، شما جلدی کرو۔ سکی داد، چلاؤ نہیں، اپنا ٹی وی کا آواز تھوڑا کم کرو۔ یہ سب تمہارے وجہ سے ہو گیا۔ جلتے توے پر بٹھا کے بعد میں بولتے پچواڑا مت ہلاؤ۔ تیرے کرتے کو میں آج پاڑوں گا، جا کے شرتے کے پاس اس کو سلواؤ۔ اللہ اللہ، اگر میرا سامان آج ایئرپورٹ میں نہیں گیا تو اپنا شکل تیزاب اور سندھی سدا کے ساتھ ملاؤ۔ کسی سے واسطہ کر کے ہمارے بیٹے کو اقامہ تو دلواؤ۔ واسطہ والے کے لیے گھڑی لیا جس کے پاس مستوبیشی کیا ہے۔ اڑے گلگلیا ہے، آ جاؤ۔ آیا راکی سیکسی، دیکھو ٹیکسی والا آیا، شناختی کارڈا بچا، بتاکا چکانی گونا درو چکانی، بتاکا اسکری دکتر بندری درو گونا۔ سلوا کے لیے حلوا لیا ہے۔ صحیح حلوا نہیں ماں۔ گالی کیوں دے رہے ہو؟ سامان بہت ہے تو اپنے لانک میں کرو۔ اڑے دل مراد کے ڈر سے میرا پتلون ڈھیلا ہے۔ صبح دو حلوا پیک کیا، ایک لال ایک نیلا ہے، پیچھے سے چنبیلی لگا ہے، وتی منا شیلا ہے۔ دی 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 دی۔ الی الخلف دور۔ لیٹ میٹاں وائی فائی پہ درسا بند بکنے۔ اڑے کجا ایر کتنا؟ کور بی بی، ارے پتر تو کا کر کے تو ادا میں وت سا بندے دا۔ لالئی، ابئی کو بہو تو وت جالے بیتا چڑھے میں حال چو چلے ڈالے بیری اڑے پرک۔ چیک کو دی چرک اڑے ملباری۔ یا پروردگار کوپڑے چے بچے۔ ما چونے دل مراد تو طبیعت چونے تو ما شعر نبشتہ ترا لوٹا گوشنی گوشی تو نماز بوان موان تئی دیما محمد نور بخاری نے ترا زوم کنے چارے میتگا تئی پہ میں بکاری نے تبزی تئی گٹے حلوہ باز ور تئی سرا مرچی شنزے تگاری نے۔ اچھا، منی پت ترا حلوہ کورے ظاہر پیدا کیا؟ نہ، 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 ما اے نہ گوشی کہ ما مارگ روگے تا حلوہ گرگا نا، پوشی روگے ملکا ما۔ بچار، منا خبرے تو مرچی ملکا روگے۔ اچھا، شمارا بھی غلط فہمی بیتا، مارا مارگ حلوہ گرا وارنا تی پت لاپیا، جب تک شما بروے ادیکا علی پیا ادھر دو چاپیا، ہاں؟ جی باترا۔ تکے تئی شکل ءَ نہ ورے حرام کوری حرام زادہ۔ کنے وتارا دادا ورے مئے لوگے وعدہ برو بیار سادہ بندشی ءِ پادا مرچی مچارا وتی ملکا چکا چورا دا۔ ما ملکا نہ روگے مرچی بہو۔ تو مرچی نہ روگے؟ انم نہ روگے۔ تو مرچی نہ روگے؟ انم نہ روگے۔ تو مرچی نہ روگے؟ انم نہ روگے، من زور زبردستی شما ملکا را دیتا۔ ہاں۔ اگا تو ملکا نہ روگے گڑا منا فرنچ کسے بدے۔ بیا۔ بیا منا فرنچ کسی بدے گا تو ملکا نہ روگا ئے۔ بدئیں، بدئیں، مشوک جاڑین بدئیں۔ برے پلیتیں انسان ءَ منی دیما چہ، بری تیزاپ ءِ گونا گلگلی جنائین، بری رؤپ ءِ سبز ہوٹل ءَ بٹے وارینی، بری سنابس ءَ شگب ءِ گدی گورا دے لٹے وارین، بر ایشی ءَ منی دل خراب کتا، اللہ ایشی ءَ بر منی دیما چہ، بری، بر ایشی ءَ۔